بہت ہی خوبصورت ویو ہے۔ اسی تساں ڈڈیال آزاد کشمیر نی خوبصورت ترین جگہ چوں ایک جگہ آخو ہے تے غلط نہ ہوسی ہے۔ اے ہے پوٹھے نا بند، جسلے منگلا ڈیم چڑھنا نا تے اتھے لگی جانیاں رونقاں۔ ہر طرف پانی ہی پانی، اور اس پانیاں وچ پوٹھا بند نی اے سڑک ماشاءاللہ ویو بہت ہی خوبصورت پیش کری رہی ہے۔ عوام تساں اتھا چیک کری رہے سو کہ بہت ہی زیادہ آئی ہے۔ اے عوام صرف منگلا ڈیم نا ویو چیک کرنے سا آئی ہے۔ اور عوام وی تھوڑی نہیں آئی ہے، بہت ہی زیادہ اتھا عوام آئی ہے۔ اے تساں تکی کنو کہ عوام اتھا کتنی زیادہ آئی رہی ہے، گڈیاں نیاں گڈیاں بھریاں ہویاں آئی رہیاں ہیں۔ اس کے جا سوں؟ اے بس رٹے تو آئے ہیں۔ رٹے سوں آئے ہو؟ جی۔ کدھر جائی رہے سو؟ بس اتھا ہی آئے ہیں، کوئی سیلفی نکی آئی اندر نال۔ اسلام گڑھ، چکسواری، پلاک، خان آباد، پلاک اور ڈڈیال نا ویو تساں کی اتھوں نظر ایسی ہے۔ کے جا سوں؟ جی، بٹھری۔ بٹھری سوں؟ جی۔ بڑے دوروں آئے ہو؟ ہاں، بس دل کیتا جی پھری اچھاں۔ تے بڑی خوشی ہوئی جی، پانی تکی تے۔ کہ ڈیم چڑھیا، عوام واسطے ہن اتھا تفریح ہوئی گئی ہے۔ انہاں دیہاڑیاں تساں آئی جاؤ ہے منگلا ڈیم نے ایریے وچ، پوٹھا شیر بند پر۔ ایہہ جیاں پیاریاں رونقاں تساں انجوائے کری سکنے ہو۔ راشد شبیر۔ السلام علیکم اینڈ گڈ مارننگ۔ اج تساں نی خدمت ایک اور برانڈ نیو ولاگ کن تا حاضر ہوئے ہاں۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو ہے۔ اسی تساں ڈڈیال آزاد کشمیر نی خوبصورت ترین جگہ چوں ایک جگہ آخو ہے تے غلط نہ ہوسی ہے۔ اے ہے پوٹھے نا بند، جسلے منگلا ڈیم چڑھنا نا تے اتھے لگی جانیاں رونقاں۔ ہر طرف پانی ہی پانی، اور اس پانیاں وچ پوٹھا بند نی اے سڑک ماشاءاللہ ویو بہت ہی خوبصورت پیش کری رہی ہے۔ عوام تساں اتھا چیک کری رہے سو کہ بہت ہی زیادہ آئی ہے۔ اے عوام صرف منگلا ڈیم نا ویو چیک کرنے سا آئی ہے۔ اور عوام وی تھوڑی نہیں آئی ہے، بہت ہی زیادہ اتھا عوام آئی ہے۔ گڈیاں پر آئی ہے، موٹر سائیکلاں پر آئی ہے، کاراں پر آئی ہے۔ اے تساں تکی کنو کہ عوام اتھا کتنی زیادہ آئی رہی ہے، گڈیاں نیاں گڈیاں بھریاں ہویاں آئی رہیاں ہیں۔ اس گڈی وچ 40 50 بندے آئے ہوسن اس منگلا ڈیم نا ویو چیک کرنے واسطے۔ ماشاءاللہ، ماشاءاللہ، بہت ہی خوبصورت ویو ہے۔ دورا دورا تک تساں کی پانی ہی پانی نظر آئی رہیا ہوسی ہے اور تساں کی کوئی چیز نظر نہ آئی رہی ہوسی ہے۔ لو جی، ہور عوام آ گئی نے۔ اے بھاپے کم کاج کری تا آئے۔ منگلا ڈیم نا پانی بہت ہی تیزی نال چڑھی رہیا ہے۔ اس طرح پانی اج کل ہی اتھے نال لگا، جسلے نال لگا نا، عوام نی اتھے گیدرنگ کٹھا ہونا شروع ہوئی گئی ہے۔ عوام بڑے بڑے دور اتھے آئی رہی ہے اس منگلا ڈیم نے ویو کی انجوائے کرنے واسطے۔ اجا منگلا ڈیم نا پانی ہن چڑھی رہیا تے اتنیاں زیادہ محفلاں لگی گئیاں تے اے سوچو ہے کہ جسلے منگلا ڈیم نا پانی صحیح فل لیول پر جاسی ہے تے اتھے رونقاں کیسیاں ہوسن۔ اے پانی اج کل اتھے لگا ہے۔ منگلا ڈیم نا پانی جسلے جانا ہے 1230 سو اپر، اس ویلے اتھے ایہہ جیاں محفلاں لگی جانیاں ہیاں۔ اتھے ویو ماشاءاللہ بہت ہی خوبصورت ہے۔ ہر طرف پانی ہی پانی ہے۔ خشکی نا تساں کی اتھے ناں ہی نہ نظر آئی رہیا ہوسی ہے۔ اے عوام مسے مسے گڈی پر لیتھی ہے اور اچھنے ساتھ ہی منگلا ڈیم نے ویو کی کری رہی ہے انجوائے۔ اے ویکھیو ہن تساں کہ کتنی زیادہ اتھا عوام آئی ہے، ماشاءاللہ۔ پتہ چلنا ہے کافی دوروں عوام آئی ہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ پاپا ہور سیلفی کنی رہے۔ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ اسلام دین ہے۔ کے جا سوں؟ اے بس رٹے تو آئے ہیں۔ رٹے سوں آئے ہو؟ جی۔ کدھر جائی رہے سو؟ بس اتھا ہی آئے ہیں، کوئی سیلفی نکی آئی اندر نال۔ تساں کی پتہ لگا اج بند نال پانی لگا ہے۔ ہاں جی، چلو، مڑے پانی ہونے سے، چلو اج اساں وی تکی اچھاں۔ کیونکہ اس جو پورا اساں کی منگلا ڈیم نظر اچھنا ہے، ادھر ڈڈیال نظر اچھنا ہے، ادھر چکسواری، بلکہ اسلام گڑھ تک اساں کی علاقہ نظر اچھنا ہے۔ ہر طرف پانی ہی پانی ہے، جے ہور پانی اپر جسلے جاسی ہے تاں ویو ہور ماشاءاللہ پیارا ہوسی ہے۔ کہ عوام بہت ہی دوروں اتھا آئی رہی ہے اس منگلا ڈیم نے ویو کی انجوائے کرنے واسطے۔ ماشاءاللہ اے پاپے آئے رٹے سوں، پوری نا گڈی آندی ہے، تقریباً 40 سوں 50 بندے اتھا آئے چل آؤٹ کرنے واسطے۔ چاچے ہوراں اتھا ریڑھی لائی ہے، عوام نی خدمت کری رہے چنا چاٹ نال۔ جوس نال کری رہے، چنے چاٹ نال کری رہے عوام نی خدمت؟ مکس ہے؟ مکس، مکس۔ اچھا جی، مکس ہے۔ چاٹ ہے تو اور جوس ہے۔ جوس کہڑا کہڑا ملی رہیا؟ شکنجی؟ شکنجی، املی، بخارا۔ ترے ورائٹیاں ملی رہیاں۔ چاچا، تساں خادم آباد وی ہونے، ہر جگہ ہونے، تساں بیسیکلی ہے کتھاں نے ہو؟ لسا نا۔ لسا نے ہو؟ ہاں۔ کیونکہ تساں خادم آباد ہی میں تکیا میلاد ماڑے آلے۔ آہو۔ پچھلے سال تو پکا جانا سا ادھر ہی۔ اچھا۔ ہن تے اتھا منگلا ڈیم چ محفلاں لگی گئیاں نا۔ ہاں، اج کے ادھر رش ہونا۔ چلو، اگے مہینہ گزری جاسی ہے۔ پہلوان وی آئے، پہلوان ہوراں نی خدمت کرے آئے۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ تساں کہڑی جا سوں آئے ہو؟ میں چھترو تو۔ چھترو سوں آئے ہو؟ اج پہلے دن آئے ہو؟ اساں روز روز تقریباً کل وی آئے ساں، اج وی آئے ہاں۔ روز ہی اچھنے ہو تقریباً۔ اے ساڑی عوام رٹے لی ہے۔ خطرے کونی ہے جا ویو؟ میں تو کیا ہے، پر اتھے ہن جم لانے سی، اتھے آئی جانے۔ اچھا، جم بھی لانے ہو؟ جی۔ ڈولے شولے بنائی کھڑے نے؟ وزن گھٹانے ہو یا بدھانے ہو؟ مکس۔ مکس؟ وزن گھٹانا ہے تے نال دوئی۔ ساڑی عمر تھوڑی نہیں جمے واسطے؟ نہیں، بڑا ہے نا، بڑا ہے۔ 12 سالاں لائی سکنے ہو؟ ہیوی نہ لائی سکنے زیادہ؟ ہیوی نہ لانا۔ نارمل لائی رہے ہو؟ نارمل۔ دوڑنے شوڑنے یا مشین وغیرہ کری رہے ہو سو؟ جم لائی تاں اے ذرا کھانا پینا تاں بننا ہے۔ کھانے پینے سو بغیر گزارا نہیں ہے۔ عوام اتھا آئی رہی ہے، انجوائے کری رہی ہے، سیلفی گھنی رہی ہے۔ اے جگہ ویسے بھی سیلفی واسطے بھی بنائی گئی ہے۔ چسکا آلیاں نی طرفوں۔ اسی کافی عوام کئی دفعہ سٹی رہی ہے، پر او پھر اسی کھڑا کرنے آنے اتھا سیلفی گھنو ہے، کیاں کہ اے جگہ بنائی سیلفی مانیا گئی ہے۔ منگلا ڈیم نا ویو بہت ہی پیارا ہے۔ اجے انہاں دیہاڑیاں وچ اے پانی اپر چڑھیا ہے، تازہ تازہ۔ نہ صرف اتھا عوام گڈیاں تے موٹرسائیکلاں پر آئی رہی ہے، بلکہ عوام اتھا گھوڑیاں پر بھی آئی رہی ہے اس منگلا ڈیم نے ویو کی انجوائے کرنے آستے۔ اس جگہ سوں تساں پورے علاقے ایریا نا ویو کری سکنے ہو۔ اے پار پنیام چکسواری ہے، اتھی تساں پار چلے جاؤ اسلام گڑھ، چکسواری، پلاک، خان آباد، پلاک اور ڈڈیال نا ویو تساں کی اتھوں نظر ایسی ہے۔ ماشاءاللہ دیکھو نا، عوام کس طرح آئی رہی ہے دورو دور۔ اے ساری عوام منگلا ڈیم کی انجوائے کرنے آلی ہے۔ جس طرح منگلا ڈیم نا پانی فل لیول پر جانا تاں اے سارے گرایاں وچ پانی پھری جانا، چاہے او پوٹھا شیر ہے، چاہے پوٹھا بنگش ہے، اس نے جتنیاں ڈھوکاں ہیگیاں نا، انہاں ساریاں وچ اے پانی چلا جانا ہے۔ اس عوام کی کچھ دیہاڑیاں واسطے جانا پینا ہے اگے پچھے، اپنے رشتہ داراں نے رہائش رکھنی پینی ہے، تاں جسے ڈیم لہنا تاں پھر او مڑی تے واپس آئی جانے۔ منگلا ڈیم نا پانی چڑھنے ساتھ ہی اے جگہ عوام واسطے پکنک پوائنٹ بنی جانی ہے۔ ویسے اتھے بندہ ہونا کونی ہے، جسے ڈیم چڑھنا نا، اتھے محفلاں لگی جانیاں۔ عوام اچھنی ہے بڑے بڑے دوروں اتھے منگلا ڈیم نا ویو انجوائے کرنے واسطے۔ نہ صرف پوٹھے نی عوام اچھنی ہے، سیاخ نی اچھنی ہے، بلکہ خادم آباد نی، چھترو نی، بٹلی نی، سملوٹھے نی، رٹے سوں عوام اتھا اچھنی ہے، بلکہ ڈڈیال سوں عوام اتھا اچھنی ہے اس منگلا ڈیم نا ویو کرنے واسطے۔ اے تساں چیک کرو کتنی زیادہ عوام اتھا آئی ہے اس منگلا ڈیم نے ویو کی انجوائے کرنے واسطے۔ پاپے نا کتا بھی آندا اتھا بند پر پھرنے واسطے۔ ہن پاپا ہور تھوڑا ریسٹ کری رہے، کیاں کہ گرمی کافی زیادہ ہے۔ عوام نسو نس آئی رہی ہے تے جائی رہی ہے انجوائے کرنے واسطے۔ عوام اتھا نسو نس آئی رہی ہے کہ جلدی جلدی جلو ہے پوٹھا بند، اے نہ ہوئے منگلا ڈیم نا پانی لہی جائے، اساں اے خوبصورت نظارہ نہ کری سکاں۔ پوٹھا بند پر اے رونقاں وی 2 سال بعد لگیاں ہویاں، کیاں کہ پچھلے سال پانی فل لیول تک کون گیا سی ہے۔ تے پچھلے سال وی ماشاءاللہ بہت ہی پیاریاں رونقاں لگیاں سن، جنوں وی پیاریاں رونقاں لگیاں ہویاں۔ عوام بٹے ماری ماری تے انجوائے کری رہی ہے۔ لیول کافی اپر ہے جی، ڈونگا پانی ہے اتھے۔ اے پانی سب فل چڑھسی ہے تے اتھے اپر تک آئی جاسی ہے۔ اے ہے ہے ہے۔ مچھی وی نسی جاسی ہے، آسی میں کتھے آئی گئی ہاں۔ السلام علیکم۔ وعلیکم السلام، کیا حال ہے؟ کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ جی، ٹھیک ٹھاک۔ کیا نام ہے پاپے نا؟ جی، بشیر نام ہے۔ کیا جا سو؟ جی، بٹھری جی۔ بٹھری سوں؟ جی، جی۔ بڑے دوروں آئے ہو؟ ہاں، بس دل کیتا جی پھری اچھاں۔ تے بڑی خوشی ہوئی جی، پانی تکی تے۔ تساں کسا پتہ لگا کہ پانی فل لیول پر آئی گیا؟ بس، بانے جی اگوں پچھوں تے پانی چڑھیا جی، تے میں کتنے بندے آئے اس وقت؟ جی، اے دو ترے گڈیاں ہیں جی۔ دو ترے گڈیاں؟ ہاں۔ کاراں پر آئے ہو یا؟ دو کاراں، ایک سوزوکی جی۔ اچھا، سوزوکی وی تساں نی ہے تے کار وی تساں نی ہے؟ جی، بالکل۔ مطلب 50، 60 بندے آئے ہو؟ ظاہر ہے، ہاں۔ تے کیسا لگی رہیا نظارہ؟ جی، بہت زبردست۔ تے بڑی خوشی ہوئی جی، انہاں عوام کی تکی تے۔ کیونکہ ویسے اساں ڈیم پر جانے آں نا، او زمین لیول ہونی ہے، اس طرح ڈیم نظر نہیں اچھنا۔ اے ہے کہ جگہ اے اچی ہے، اتھوں اساں کی پورا ایریا نظر اچھنا ڈڈیال تک۔ جی بالکل، بہت سوہنا نظارہ ہے جی۔ تے باقی ظاہر ہے ہن عوام واسطے پکنک پوائنٹ ہی بنی گیا۔ چلو مہینہ رہسی، 15 دیہاڑے رہسی یا پانی رہسی، او دیہاڑے کہ عوام اتھا ایسی انجوائے کرسی۔ نہ، نہ، ضرور۔ ویسے تے اتھا بندہ ہی کونی ہونا ہے۔ جی بالکل، ضرور رہسی انشاءاللہ۔ اے بہت بڑا سرمایہ جی ساڑا۔ تے گورنمنٹ نے شکریہ ادا کرنے آں کہ جیڑا ڈیم بنایا۔ تے باہروں وی لوک اچھنے جی، اسلام آباد تو، پنڈی تو۔ تے بڑی خوشی نال اچھنے جی، تے مچھیاں پونے۔ جی۔ تے سیر کرنے اچھنے جی۔ ہن اساں تو کون سیاخ کتھا، بٹھروئی رٹا کتھا ہے؟ جی بالکل۔ پاپا ہور آئے بٹھروئی سوں، انہاں کی پتہ لگا ہے کہ پوٹھے بند نال پانی اس ویلے لگا ہوا ہے، اتھا جلو ہے تے انجوائے کرو۔ ماشاءاللہ ویو بہت ہی پیارا ہے اس ویلے۔ ہن اے ہفتہ پانی رہنا ہے، 10 دیہاڑے رہنا ہے، 15 دیہاڑے رہنا ہے، جدوں رہسی نا اتھا پانی تے ماشاءاللہ ویو بہت ہی پیارا ہوسی ہے۔ انہاں دیہاڑیاں تساں آئی جاؤ ہے منگلا ڈیم نے ایریا وچ، پوٹھا شیر بند پر۔ ایہہ جیاں پیاریاں رونقاں تساں انجوائے کری سکنے ہو۔ جب پانی لہی گیا تاں پھر نہ آخیا کہ اساں کی پتہ لیٹ لگایا۔ اتھا جا پانی رہنا نا، او صرف 10 تو 15 دیہاڑے رہنا، جسا پانی لہی جانا تاں پھر اے ویو ختم ہی ہو جانا۔ پھر کیاں کہ پانی اگے چلا جانا، اس طرح ویو نہیں رہنا۔ عوام واسطے اتھے بینچ وی لائے گئے، نہ صرف اک بینچ لایا گیا، تقریباً اتھے پنج سو ست بینچ لائے گئے۔ عوام انہاں بینچاں کی نقصان وی پہنچانی رہنی ہے، پھر وی اے بینچ بنانے ہی رہنے ہیں۔ اے ہے کہ عوام اتھے آرام سکون نال بہنا تے اس منگلا ڈیم نے ویو کی کری سکنی ہے انجوائے۔ اور پنج سو ست دیہاڑے گزرے نا، تے انشاءاللہ اتھے چھلی وی لگسی ہے۔ اے تندور اتھا بنایا گیا سی ہے، اتھا چھلی پکنی ہونی سی، پکوڑے پکنے ہونے سن، سموسے پکنے ہونے سن۔ اجا او چاچا ہور آئے کونی ہے، تے جسا او چاچا ہور آئے نا، تاں فل اتھا ماحول ہوسی عوام واسطے۔ چاچے ہوراں اک ریڑھی لائی وی ہے، چنا چاٹ نی، چکن سموسہ نی، اور اس تو بعد شربتاں نی۔ نال شربت وی ملی سکنے، املی آلا تساں چاہیے نا، او وی ملسی ہے، روح افزا آلا چاہیے نا، او وی ملسی ہے۔ ہور ورائٹیاں اتھا ہونیاں چاہیے۔ عوام اتھا زیادہ سو زیادہ اچھے اور اس ویو کی کرے انجوائے، کیاں کہ ڈڈیال چ پکنک پوائنٹ بہت ہی کم ہے، جتھا عوام جائے پھرنے ترنے واسطے۔ منگلا ڈیم چڑھنا تاں اتھا عوام واسطے پکنک پوائنٹ بنی جانا۔ اتھا ہے کہ کھانے پینے نی چیزاں ہون، عوام اتھا پھر زیادہ اچھے۔ ماشاءاللہ، چھوٹے بچے وی اتھا آئے جی منگلا ڈیم نے کنارے انجوائے کرنے واسطے۔ السلام علیکم، کیا حال ہے جی؟ ٹھیک ہو؟ کیا ناں آ؟ تساں نا جی؟ اچا بولو، اچا۔ پتہ نہیں کیا بہن۔ مصطفیٰ۔ مصطفیٰ، تساں نا ناں؟ مریم۔ مریم۔ پھرنے سے آئے ہو؟ ہاں۔ پانی کیسا لگی رہیا؟ سوہنا لگی رہیا کونی؟ ہاں۔ مزہ آئی رہیا؟ نہیں۔ مزہ آئی رہیا کونی؟ کیاں؟ کھلونے ہونے چاہیے اتھے، جھولے ہونے چاہیے، تاں مزہ آسی۔ ظاہر ہے جی، بچیاں واسطے اتھا کچھ تفریح نا مقام ہونا چاہیے، تفریح واسطے کوئی چیزاں ہونیاں چاہیے، تائیں بچیاں کی مزہ آسی ہے۔ انہاں کی پانی نال کیا لگا ہے؟ اس ویلے پانی بالکل اینڈ لیول پر لگا ہویا۔ گرائیں نے کول پانی جانا پیا۔ او پار تساں کی پانی آلی ٹینکی نظر آئی رہی ہوسی، او منگلا ڈیم نے پانی نے اندر آئی گیا۔ نال ہی اے ہے پوٹھا بنگش نا گراں۔ اے وی اس ویلے آلموسٹ ہی منگلا ڈیم نے کنارے لگا ہویا۔ اک دو باڑیاں رہی گیاں تاں اے وی گراں پانیاں نے اندر ہوئی جاسی ہے۔ اے تاں کسے کشتی رکھی ہوئی ہے مشکل وقت واسطے کہ اگر راتی پانی آئی گیا تاں اتھوں اساں اگے پچھے موو ہوئی جاواں۔ بیٹھی ہوئی ہے، اتھے چل کری رہی ہے، منگلا ڈیم نے ویو کی کری رہی ہے انجوائے۔ بہنے جگہ اسا مانی بنائی گئی سی ہے کہ عوام اتھے آرام سکون نال بہ، اگے پچھے کھلے نا، کیونکہ کئی دفعہ ترکلے پئی جانے، کئی دفعہ ٹھوڈے پئی جانے، کئی دفعہ چکر ہی آئی جانے، تاں عوام نیچے نہ لگی جائے۔ السلام علیکم۔ کیا حال ہے؟ ٹھیک ہو؟ چاچا ٹھیک ہو؟ صحت ٹھیک ہے؟ کیا ناں ہے پاپے نا؟ ناظم۔ کہڑی جا سو؟ اتھے ہی پوٹھے نے جی۔ سنیاں تاں موجاں ہوئی گیاں روزاں نیاں۔ ہاں، میں روز شامی اس نالے واک کرنا ہے تے نالے ڈیم تک نظارہ شارہ۔ اے کتنے دیہاڑے ہوئی گئے پانی اتھا لگایا؟ یہ پچھلے ہفتے اتھا آیا۔ پچھلے ہفتے آیا؟ ہاں، جدوں وہ سیلاب شلاب آیا نا، اس ویلے بہت تیز چڑھیا پہلے۔ تاں ہور کتنے فٹ پانی چڑھسی اپر اس؟ آنے 31، 32 ہوئی گیا، تاں بس 7، 8 ہی رہنا ہور۔ آنے پانی پار وی جانا ہے ادھر وی۔ ہاں، جیلے فل ہویا تاں، جیلے ادھر پار گیا تاں سمجھو فل ہے۔ تاں پوٹھا کیہڑے گراں ہونے ہو؟ یہ بڑا گراں جی، پوٹھا شیخ۔ ڈھوک؟ یہ بڑا گراں آخنا شروع۔ ڈھوک کسرا تاں ڈھوک۔ نہ، نہ، کسرا ساڑا بڑا گراں ہے۔ بڑا موڑا۔ شروع تو ساڑا پوٹھا شیخ بڑا موڑا۔ 80 گھر، ڈیم نی وجہ تو ہن اپر گئی اٹھی آ۔ ادھے ہوئی گئے ہن۔ ہاں، اپر ہے چونترا جگہ نانی۔ جی۔ جے چسکا آیا، جی۔ نال پر اے مکان بنائے۔ اگے اتھا نیچا وی گراں ہونا سی کوئی۔ یہ ساڑا ایک گراں سی، اتنے مکان نہیں۔ جی، جی۔ ساڑے ادھر پٹے کون ہے مکان؟ اتھا اگے ہونے سے گھر۔ ہاں، یہ جو ساڑا محلہ ہے سی۔ تے دسو کیا حال ہے؟ ٹھیک ہو؟ سب ٹھیک ہے؟ اکا گراں ہی ہے؟ ہاں، کیا جی، کیا خواجہ سر کمانڈی پڑوسی، پڑوسی۔ سویں آئے ہو پھرنے واسطے؟ اوہ ہونے ہی اتھے نو، اے دکاناں چ ہونے اتھے۔ اچھا، ہونے ہی اتھے ہی ہے۔ ہاں۔ انے پار پانی نہیں جان دینے پے اتھوں روڈوں۔ نہ، نہ، پار جاسی جی۔ فل ہویا تک۔ ہاں۔ اے کہ ڈیم چڑھیا ہوا مسا ہن اتھا تفریح ہوئی گئی ہے۔ تفریح، ہاں۔ بڑی خوبصورتی بنی جانی ہے۔ جی، اپرلی سائیڈ جانا زیادہ خوبصورتی بنی جانی ہے۔ اس کا پتہ نہیں لگنا، جیسا ڈرون اڈنا ہے نا، پھر جیڑا نا زیادہ ماحول بننا ہے۔ جیڑا فل ہویا سی، ڈرون دی پکچر بنائی سی نا، جی۔ وہ بڑی چلی سی، یوٹیوب پر سارا ہر تکی ہوسی تساں وی۔ جی۔ ہاں، ماشاءاللہ، تو اے تو کوئی تھا کدا ویسے عوام نظر ہی نہیں آئی، عوام لطف اندوز ہوئی رہی ہے۔ سپیڈ بوٹ اتھا آئی ہے، اے ہن پاپے جائی رہے پھرنے ترنے واسطے تے انجوائے کرنے واسطے۔ عوام کافی زیادہ اتھا بیٹھی ہوئی ہے۔ اگر اتھا سپیڈ بوٹ ہوئی جائے تو او وی کم چلی جاسی۔ اپنی ہوسی نا؟ اچھا، شکار بنیا، ٹھیک۔ ویسے بزنس بھی ہے اس نا۔ اگر کوئی مقامی تو ہے۔ ظاہر عوام جانی نا جی پانی پھرنے سے۔ بندے طلب کرنے تے تاں پیسے دینا فری ہوئی گیا۔ کتنے بندے پچھنے کہ بچوا شچوا کونی پھرے تو نا۔ ہاں، عوام پچھنی نا۔ او یہ سہولت ہے اتھے؟ جی؟ او سہولت اتھے آیا؟ نہ، کوئی پہلے ہونی سی، او کالا ہن ہونا سی۔ ہاں، لانچ، لانچ اس پچھلے ہونے سی، او بیچارہ بیمار ہوئی گیا، ہن کون؟ اگر او سہولت اتھا ہوئی جانا، میرا مزہ آئی جائے۔ شام ہونے ساتھ ہی عوام ہن واپس جائی رہی ہے۔ بائے بائے۔ اے واقعی ادھر نہیں سی عوام جی، بٹھروئی رٹے والی سائیڈ، کیونکہ انہیں واپس ادھر جائی رہے۔ ٹھیک ہے، اوکے، خدا حافظ۔ تقریباً اس گڈی چ صرف 25 سو 30 بندے۔ ظاہر ہے جی، عوام کی جتھے تفریح لبسی ہے، عوام اتھے ہی جاسی ہے۔ انہاں دیہاڑیاں وچ پوٹھا بند عوام واسطے تفریح نا مقام بنتا ہے۔ عوام اتھے آئی رہی ہے کافی دوروں دوروں انجوائے کرنے واسطے۔ اجے سٹل عوام آئی رہی ہے گڈیاں موٹرسائیکلاں پر، اتھے پوٹھا بند پر اس منگلا ڈیم نے ویو کی انجوائے کرنے واسطے۔ روڈ نے راستے چ منگلا ڈیم آئی گیا، روڈ ہوئی گئی ہے بلاک۔ عوام ساں تک اتھے کافی مشکلات نال اچھنی ہے تے جانی ہے۔ ہوئے ہوئے ہوئے۔ روڈ نے راستے چ وی منگلا ڈیم نا پانی آئی گیا۔ اے دیکھو نا عوام، اے ہن پیدل آئی رہی ہے۔ اے جسا گئے سن اس ویلے منگلا ڈیم نا پانی تھا کون سی آتا، جسا واپس مڑے تو اس ویلے منگلا ڈیم نا پانی چڑھی رہیا ہے۔ اے ہن پیدل آئی رہی ہے۔ انہاں واسطے اساں کشتی نا بندوبست کیتا ہے، او کشتی اچھا ہے۔ تے انہاں پاپیاں کی کڈیا باہر۔ کیا حال ہے جی، ٹھیک ہو؟ ہاں۔ آئے ہو پھرنے واسطے؟ جی، جی۔ نہانے واسطے آئے۔ نہاتے ہو؟ ہاں جی، نکے نہاتے بیچارے۔ نکے نہاتے؟ جی، جی۔ کہنے سے منگلا ڈیم جاساں۔ ہاں جی۔ تساں کیوں نہ بڑے؟ میں بس کوئی دل کیتا۔ دل نہیں کیتا، ہاں۔ دل نہیں منیا۔ جی، جی۔ منگلا ڈیم نا پانی کافی اپر آئی گیا۔ ہاں، تقریباً۔ اگے اساں چیک کری رہے ہیں، بند بڑی کافی عوام آئی ہے۔ ہاں، کوئی 5-7 میٹر رہی گیا جی۔ اے فٹ؟ فٹ زیادہ ہی ہے۔ 7-8 فٹ چڑھسی ہے اور بس اس تو بعد ختم۔ چلو، ہے کہ جسے منگلا ڈیم نا پانی چڑھنا ہے، اتھا کافی ماحول بنی جانا ہے، عوام اچھنی ہے پھرنے۔ ویسے تو عوام نظر ہی کونی اچھنی نا۔ جی، جی، یہ تو کوئی سامنے ہو رہا ہے۔ او بند پر تو میں کیا رٹے سو عوام آئی سی ہے، گڈی بھری ہوئی آئی ہے، سوزوکی نہیں؟ جی، جی۔ یہ سب بھری ہوئی آئی ہے، تقریباً کوئی 20-30 بندے سن اس وچ۔ جی، جی۔ قاسم، کیا وجہ؟ آنے جانے ویلے ڈیم لتھا سی تو واپس مڑے، اس ویلے ڈیم چڑھی گیا، تساں پیدل اچھنا پئی گیا۔ چڑھی گیا، واپس چڑھی گیا۔ مزہ آیا؟ مزہ آیا کہ۔ یہ کتنے گھنٹے رہے ہو پانیاں وچ؟ تقریباً 15-20 منٹ۔ ہن سکون ہوئی گیا؟ ہاں، ٹھڈے ٹھار ہوئی گئے۔ اتھے گھرے پہنچنے یا پھر ویسا ہوئی جاسی؟ پھر ویسا۔ میں نا لوٹے دو بھری کھڑو ہے۔ لوٹے دو بھری کھڑا، لیکن وہ ہی تتا ہو جاسی۔ انہاں کو بھی کڈو نا، وہ نہیں نکلنے۔ انہیں رسا بھائی چھکی آنا پیسی باہر۔ رسا کوئی مضبوط کھڑنا پیسی ہے۔ رسا تاں مضبوط کھڑنا پیسی، ظاہر ہے۔ ظاہر ہے، نارمل رسے نال کم نہیں چلن گیا۔ ظاہر ہے۔ چلو جی، منگلا ڈیم نا پانی چڑھیا، عوام واسطے اتھا ہن تفریح بنی گیا، عوام کافی اتھا آئی رہی ہے۔ کچھ تاں منگلا ڈیم تکنے واسطے آئی رہی ہے، تے کچھ ہی عوام اتھا منگلا ڈیم نے پانیاں وچ نہانے واسطے آئی رہی ہے۔ اس جگہ نا اے فائدہ ہے کہ اتھا پکی روڈ بنتی ہوئی ہے عوام واسطے، اتھا او اچھے تے نہائے تے انجوائے کرے۔ ویسے تساں کی پتہ ہی ہے جگہ اگے پچھے ڈونگھی ہوئی سکنی ہے، پر اتھا ہے کہ جگہ ڈونگھی نہیں ہون گیا، تے تساں کی کوئی خطرہ نہیں ہے اتھوں۔ انہاں دیہاڑیاں چ تساں اچھو جی، منگلا ڈیم نے ایری محفلاں لگیاں ہوئیاں، رونقاں لگیاں ہوئیاں، تساں اتھا اچھو تے انجوائے کرو ہے۔ اسا منگلا ڈیم نا پانی لہی گیا تاں پھر نہ آخیا کہ اساں کی پتہ نہیں لگایا، کیونکہ اتھا دیہاڑے تساں واسطے صرف ہفتہ 10 ہی ہے، اس تو بعد پانی لہنا شروع ہوئی جاسی ہے، پھر یہ جی رونق اتھا نہیں بنن گئی ہے۔ باقی اگر اج نی ویڈیو دوران کسا قسم نی غلطی کوتاہی ہوئی ہے تاں معاف کریا، تو بہت جلد تساں نی خدمت ایک نویں ویڈیو حاضر ہوساں۔ تب تک دیسو اجازت، فی امان اللہ، خدا حافظ۔